در موج برنامه اطلاعاتی خبر. جمهوری قزاقستان با تاجیکستان تجهیزات موثری طبی دسترس نمود. داوطلبان تاجیک میتوانند در بیش از 50 دانشگاه کشوری جهان تحصیل کنند. در دوشنبه مراسم جایزه سپاری با بهترین های فدراسیون گشتنی ملی در سال 2023 برگزار گردید. دسته منتخب تاجیکستان از تیم ملی قطر مغلوب شد. فوتبال بازان قدرشناسی شدند. با ساکنان و مهمانان شهر دوشنبه 30 الکتروبوس نو خدمت می‌رساند. رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در معرفی 30 الکتروبوس نو در شهر دوشنبه اشتراک کردند. الکتروبوس‌های تمغه اکیا نیرو استحصال کارخانه مشترکی اکیا اوست اتوماتیو اینداستری جمهوری تاجیکستان بوده طبق استانداردهای اروپایی استحصال گردیدند. خبر می‌دهد آسیا پلوس. در شهر دوشنبه مراسم تقدیم 3 تجهیزات موثری طبی وارک وایبرلانگ دایر گردید. در این خصوص امید خاور با استناد به مرکز مطبوعات وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان خبر می‌دهد. جهت استفاده درست تجهیزات به جمهوری تاجیکستان از جانب قزاقستان رسیده 40 نفر متخصص ساحه از جمله پولمونولوژهای مملکت به مشغولیت آموزشی فرا گرفته شدند. ضمن مشورت آموزشی از جانب متخصصان جمهوری قزاقستان با طبیبان مملکت طرز اصول استفاده تجهیزات برگ ویبرلانگ آموزانده شد. دستگاه ویبرا اکوستیکی برگ ویبرلانگ برای طبابت بیماری‌های شش و مشکلات شش در مؤسسه‌های طبابتی پیش بینی شده است. روند کار دستگاه با تأثیر سیگنال پرقوت ویبرا اکوستیکی اساس یافته آن می‌تواند به مدت 10 سال خدمت رساند. مؤسسه دولتی مرکزی برنامه‌های بین‌المللی وزارت معارف و علم جمهوری تاجیکستان برای تحصیل در دانشگاه‌های بیش از 50 کشور پیشرفته جهان حجت قبول می‌کند. در این باره وزارت معارف و علم کشور خبر می‌دهد. بنا به اطلاع منبع تعلیم در زمینه‌های بکالور، ماگیستراتورا، اسپیرانتورا، دکترانتورا، کارآموزی و اردیناتورای کلینیکی طبق استیپندی بین‌المللی پرزیدنت جمهوری تاجیکستان درخشندگان عملی کرده می‌شود. گفته می‌شود داوطلبانی که شهادتنامه‌های مخصوص بین‌المللی را دارند و زبان‌های خارجی را می‌دانند می‌توانند مراجعت نمایند. خراجات تحصیل پورا از حساب فوند مخصوص پرزیدنت پرداخت می‌شود. در برابر این جهت تحصیل در زمینه ماگیستراتورای دانشگاه‌های پیشرفته اروپا، آمریکا، سینگاپور و استرالیا و دیگر دولت‌های جهان از روی 9 اختصاص کوتاها پیش بینی شدند. گفته شده است در خبر وزارت معارف و علم جمهوری تاجیکستان. در شهر دوشنبه مراسم جایزه سپاری با بهترین های فدراسیون گشتنی ملی گشتنگیری تاجیکستان در سال 2023 دایر گردید. حلیم نبیزاده کارمند بهترین فدراسیون گشتنی ملی گشتنگیری تاجیکستان در سال 2023 انتخاب شد. شعبه داوران شعبه بهترین فدراسیون گشتنی ملی گشتنگیری تاجیکستان در سال 2023 گردید. فدراسیون منطقه کلوب بهترین فدراسیون منطقه در سال 2023 انتخاب گردید. مؤسسه دولتی تلویزیونی ورزش بهترین وسایط اخباری آمد در سال گذشته دانسته شد. مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه بهترین سرپرست سال 2023 انتخاب کردید. بهادر حلیموف داور بهترین سال سپری شده انتخاب شد. سفرعلی برادوف بهترین مربی سال 2023 دانسته شد. نوروز کریمزاد بهترین ورزشکار سال 2023 اوید با نمود گشتنی ملی گشتنگیری تاجیکستان دانسته شد. خبر می‌دهد امید خاور. دسته منتخب تاجیکستان در دور دوم مرحله گروهی جام آسیا 2023 از تیم ملی قطر مغلوب شد. خبر می‌دهد امید خاور. این بازی که سنه 17 ینوار سال روان در ورزشگاه البیت دوحه برگزار شد با حساب 0-1 انجام یافت. در دوره سوم مرحله گروهی مسابقات سنه 22 ینوار سال جاری دسته منتخب تاجیکستان با دسته منتخب یکاچین لبنان رقابت می‌نماید. از هر گروه 2 دسته و اینچنین 4 دسته بهترین از بین جای‌های سوم به دوره 1/8 نهایی جام آسیا 2023 راه می‌یابند.
дар толори мақомоти иҷроияи маҳаллӣ ҳокимияти давлатии шаҳри Панҷакент бо иштироки раиси шаҳр Абдухолиқ Холиқзода ва гурӯҳи кории Федератсияи футболи Тоҷикистон таҳти роҳбарии ноиби президенти Федератсияи футболи Тоҷикистон Алишер Урунов ва ҳайати ҳамроҳонаш, директори генералии Лигаи футболи Тоҷикистон Сайвалӣ Шоқурбонов, сардори иншоотҳои варзишии Федератсияи футболи Тоҷикистон Раҳмон Муртазоев, собиқадарони варзиш, маросими қадришиносии ҳайати дастаи футболи Саразм ва тими футболбозони Навраси шаҳр ғолибони мусобиқаи ҷумҳуриявии Тӯби Чармин баргузор шуд. Гуфта шуд ки соли гузашта ҳайати дастаи футболи Саразм дар мусобиқаи футбол дар Лигаи дуюми минтақаи Суғд ғолиб омада ба Лигаи якуми футболи мамлакат роҳ хат гирифт. Футболбозони Навраси шаҳр бошанд дар мусобиқаи анъанавии ҷумҳуриявии Тӯби Чармин ғолиб омаданд. Ба мураббиҳо ва ҳайати ин дастаҳо барои иштироки фаъолона, маҳорати баланди варзишӣ ва ғолибият изҳори сипос намуда, ба онҳо ифтихорномаю сипоснома, тӯҳфаи пулӣ ва хотиравии мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳр тақдим карда шуд. дар мавҷ барномаи иттилоотии хабар.